واپس ايندا ته نه پهريان جهڪا آهيون نه هينئر جهڪنداسين نه اسان جي برادريء وارا دوست جهڪندا. براهماڻيء ۾ فرق ڪونهي، پاڙاري ۾ فرق ڪونهي، اهو هڪ ئي آهي. چاهي ڪو سمجهي يا چاهي اهو ڀلي ان کي تڪليف ڏئي. پر جلدي هي جيڪو گٿا لفظ ڪڍيندو اهي تون پاڻ ويهه اسان کي فرق تنهنجو ڪونهي. اگر اهي ضرورت هوندي ته جڏهن آمهون سامهون ٿينداسين ته هڪ ٻئي کي جواب ڏئي وٺنداسين. ڪڏهن چوندو ته منهنجو آڱوٺو وڍي ڇڏيو. اماڻ ٻچي جو آڱوٺو ڪير ڪونه ٿو وڍي، اسان جي جيڪا برادر ويٺي آهي اهو ئي هٿ نه لائيندو. اگر تون هٿ لائيندين ته تنهنجي ٻاهري پوندي. چئلينج ڪيو ٿو، ڪلهه به چئلينج ڪئي ته جيڪو آهي سو مون ته ڦيري ڦيري پٽ آئو آ. اسين چوسان سان اسان جي برادري توکي ڊوڙائي ڊوڙائي. ڊوڙائي ڊوڙائي گليون به توکي ويزار ڪندي. دنيا ۾ سياست ۾ سڀ ڪو ايندو آهي سڀ ڪو سوال ڪندو آهي ته يار مون کي ووٽ ڏيو. ها اسين به وڃون ٿا جيڪي اسان سان نٿا ٺهن اهي به اسان کي جواب به ملندو آهي ڪٿان ڪٿان شايد اهو جيڪي ڀوتار ٿا ڪرن اهي چوندا خدا جو واسطو اسان جو ووٽ ئي اوهان جو. جي پالاري وڃون ٿا ته چون ٿا براهمڻي جو آهي ووٽ. جي براهمڻي وٽ اچون ٿا چون ٿا بابا حاجي رمضان جو ووٽ آهي. تنهن جو ووٽ آهي. باقي اسان کي ڇا ۾ ته دنيا اسان جون خراب ڪري هو ته ان جي پنهنجي جهڙي خراب آهي. هاڻي الله پاڪ ان کي ڦٽائي جيڪو ڳالهه ڪري ٿو ته اتي ٿي ڪري ٿو. اسان پنهنجي ڀائرن سان الله جي مهرباني سان نه فرق رکيو نه فرق رکنداسين. براهماڻي تاج سر جو هو اسان جو وڏو ڀاء آهي اگر ان جي عوام آهي ته اها به اسان جي پنهنجي آهي. اسان ان جا ننڍا ڀاء آهيون هو اسان جا وڏا ڀاء آهن. باقي ملڪ صاحب کي اهو شوق آهي ته ڪڏهن رستو بند، ڪڏهن ڪنهن جو پاڻي بند، ڪڏهن ڪنهن جو. توهان کان مان هيء ڪري ڇڏيندس، توهان کي هيء ڪري ڇڏيندس. خدا جو قسم ان ۾ طاقت ئي ڪونهي. روز پنج ماڻهو ڪندا اچن، پنج ئي ڇڏن ٿا. چيائين، مهرباني ڪري براهمڻي دفعو وڃي ٿي ته به ڇٽو ٿو وڃي، چنگيزئي وڃي ته به ڇٽو ٿو وڃي. اڃا مان ڪنهن کي به ڪنهن جي لاء به فون نه ڪئي آهي. اتي ڇوڪرو ويٺو آهي. چيس ته ڇڏيس وڃي نه ته ڇڏيس. اتي جو بندي جو حڪم انهيء ٽيم هلندو هو، جنهن ٽيم هلڻو هو. پوء هو اسان ان جو لحاظ ٿي ڪيو، هينئر اسين لحاظ ڪونه ڪنداسين. خبردار جيڪي اسان جي ماڻهوء جو نالو ورتو هي ڊي ايس پي صاحب جي ايس ايڇ او ان کي تون جرئت ئي نه ايندي اسان جي ڪنهن تنگ ڪري ڪندو ته انشاء الله ٻئي ڏينهن وري گهر موڪلينداسين. اسان وٽ بزرگ ويٺا آهن، هنن جون اسان کي دعائون آهن. براهماڻيء کي دعائون آهن، اسان کي دعائون آهن، شيخ فقير ماڻهو ويٺو آهي، جڏهن هن جون اسان سان دعائون آهن ته ڪو به اسان کي ڇا ڪري سگهندو؟ چي اسان جي راڄ کي ڪجهه ڪونه ڪري سگهندو جو تو اسان تي نالا ٿو وٺي. باقي اسان ضرور لحاظ ڪيو تي انهن ٽن اسان پنهنجو سمجهي چيو ته بابا حاڪم ته الله هدايت ڏيندو پر الله هدايت ڪونه ٿو ڏئي اڃا گس تان لٿو. عجيب ڳالهه آهي عجيب ڳالهه آهي تون 12 ماڻهو کڻيو ڪراچيء مان ميرپور مان ٽنڊو الهيار مان نصرپور مان گهرائي اچي تو رات ڳالهه ڪئي تون هي ماڻهو وٺي آ نه راڄ جا جي برادر وارا اچن. جيڪي هزار جي تعداد ۾ صبح کان وٺي انتظار ڪندا اسان ته اڃا 4 ڪلاڪ ليٽ ڪونه آهيون. باقي هتي جا تون ٽنڊو الهيار مان گهرائين ٿو ميرپور مان گهرائين ٿو تون ان گوڏان وٺي وڃ نه ڀاء هتي ڇا آهي بستانم بستان جا ماڻهو گهرائي جي علائقي ۾ ٿو اچي ان علائقي جا ماڻهو گهرائي. پالاري وينديون ته چار پالاري آهن. ٺيڪيدار سريء مان آيو آهي ته ڪو به ڳوٺ جو ماڻهو ڪونهي، ٻه وڏيرا مليا آهن. باقي ڀاڙيا جيڪي ويندا، انهن مان الله اسان جي پاڻ جان ڇڏائيندو. ان جا اسين غلام آهيون. پوري ٽيم جا غلام آهيون. باقي اسان اهو لفظ چئي وڏي اوهان جي مهرباني الله پاڪ اوهان کي همت ڏي اهو 24 تاريخ هتان روانو ڪريو ته هتان اسين به اتان وڃي تيزي هتان انشاء الله براهمڻيا ڀاڙا به ڪري موڪليوس هتان وري اسين ڏينداسين ته مان وڃي اوهان دوستن جون وڏيون مهربانيون جن صبح کان وٺي انتظار ڪيو آهي. جيڪي پري بيٺا انهن جون به مهربانيون، ننڍا ۽ ٻچا جيڪي آهن وڏي مهرباني انهن جي، الله پاڪ انهن کي توفيق ڏيندو انشاء الله اسان نه پوري ڪئي ته اهي پوري ڪندا. وڏي وڏي مهرباني.